رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين سيدنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين أما بعد. الفصل السادس والثلاثون. Erê. فصل 33 خوب دست که جنبی رو بخوین هر حالده سبه انشاءالله خدای میسر بکن بلکه بخاده. İnşallah. وعلى إشارة إشارة که ما قبل بفهم کرنه اوی تشتی کنای به خبردان اشتری. يعلم أنه شأن لما كانت الجهة مما تقع نحوها الحركة. Nahveha sibe ama nahvehuye. Nahveha bak hoştire. ولا نحوه يجب نحوها يجب چونكي حركة ما بج عبارة حركية و والضمير كراجي بالحركة وبج حركة. Tamam. أنه شأن لما كانت الجهة مما تقع نحوه نحو ما تقع الحركة نحوه نحو ما تقع الحركة لم يكن من المقولات يا موضوعات لم يكن من المعقولات ياخذ دنسخة كده لم تكن من المقولات التي لا وضع لها. Seyda amin lem di nüsha mı da? آه. Den da. Evet. لم تكن Lem yekun minel ma'kulat diye. Lem yekuna. أنه لما كانت الجهة Ana amına rast مما lem تقع tekune. Lem tekune. O nüsha katıcı lem yekune. Farkına. لم يكن لم تكن عيننا Tamam. لم يكن من المعقولات التي لا وضع لها. جوان معقولاتك بوضع أم نجوان معقولات جهات يعني جوان كلمة وكي قيجاجو بيجاجو ديجو ميجو فلان يعني كلمة بمعنانا وضع جواناتنا خلان مش تبن أما بمعنانا نجوان كلمة. Ha, ku eğer hareke be ali ve ciheti da şey beve kesinlikle ji wî cihet dirij mane لما kiri. كانت مما تقع نحوها الحركة بشتكو الجهات يعني تشتكي وسا حركة ببال وي ذا تشيد به. Hı. بشتكو حركات ببال جهات ذا تشيد به دم جهات مقولات بوضع لنا يعني كلمة موضوعية. Tamam. كلمة غير موضوعية. Tamam. أما كان من الكلمات الموضوعة لم يكن من المعقولات التي لا وضع لها مقولات وضع مرة تنين نجوانا يعني مقولات موضوعية. Tamam. فيجب أن يكون الجهات لوضعها يجب وضع جهات فيجب أن يكون الجهات لوضعها يجب جهات موضوعنا ويجب أن يكون تتناولها الإشارة. Hmm, evet. الإشارة تناول السر وره. Yani çava ez ona afwen. Çava وضع jera heye yani işaret jî gerek duxuda işaret jî bigire. İşaret yek manaviyet. Karı işareti bal vacib ya. يعني تشتكي موضوعة به Hmm. يعني معناه جرى هبه Eh. وقابل إشارة أو بالي باش تكر. Ah. Hoş. Tamam. تشتكي كنا بس إشارة بال شباب. Tamam. Tamam o zaman. إشارة بال تنين أنا يكرني. Tamam. Ev ya يريد بيان Eh. يريد بيان أن الجهات ذوات الأوضاع أن الجهات ذوات الأوضاع أن الجهات ذوات الأوضاع. Eh. Cihet Cihat- Tamam hoş. يعني جوان كلمة موضوعا Tamam. وليست من المعقولات يعني المقولات المجردة التي لا وضع لها. Ah. جوان كلمة بوضع نين. جوان معقولاته معقولاته مجرده بوضع نين. كلمة بوضع نين يعني كلمة موضوعنا. معقولات به سيدا كلمة نامه ها. İşte makulat kelime kavl û kelime ne yek? Ana makulat ne amin makulat tu makulat xwînî. Amide. Makulat ne makulat yani makulat ne makulat. يريد بيان أن الجهات ذوات الأربع ذوات الأوضاع وليست من المعقولات مقولات جهة هي معقولات جهة نسخة مقولات. دو نسخة نام دا. Neyse. Neyse tişkî nabe sorun tê Ya makulat ya makulat. Mene. يعني أن الجهات ذوات الأوضاع وليست من المعقولات ويا ليست من المقولات المجردة التي لا وضع لها. Tamam. Yani جوان مقولات يا جوان موضوعات بوضع بالنجوان. Mene. وبينه بيانا جهات موضوعات بيانا وجه بقياس أه. يشارك القياس الأول من القياسين المذكورين. في الصغرى. Mene. بيانا وجه بقياس أو قياس مشارك جبو قياس أول قياس أول جوان هادو قياس يكون مزخات بذكر كري ده إجا مشارك دويدة في الصغرى. ها. صغرى ده قياس ده هادو شريكي هادونه. Yani. وبينه. وهو أوجبتيه أن الجهة مقصد المتحرك. وبينه بينه دامتنا وهو أن الجهة نجو وبينه بقياس يشارك القياس الأول من القياسين المذكورين في الصغرى وهو أو قياس أذى. أن الجهة مقصد المتحرك. والمتحرك لا يقصد ما لا وضع له. جهات مقصد متحركية متحرك قصدا ايك وضعه تنه بقصداوي ناكه. يعني عالمي ده حركة ناكه بله. ايكو تنه بقصداوي دروي چه بيكرنه؟ تنه قصداوي نايكرنه. قصدا چيكو تنه قصداوي نايكرنه. ثم بين بهذا القياس بيان كر بفي قياس ثم بين بهذا القياس أيضا أن صغر القياس الثاني من المذكورين بيان كر بفي قياس أيضا بيان كر وكي قياس أول شيء بيان شيء أن صغر القياس الثاني من المذكورين جد قياسا وإن كان بينا بحسب التصديق بحسب تصديق خاجي قياسا نكال قلت هذا إشارة تكرني بالي فإن لميته في نفس الأمر لميته لمتياوي يعني شمابوناوي قياس الثاني ده حقيقة ده موقوفة على هذا القياس موقوفة القياس أوله دي قياس أنا قياس أول أن المتحرك لا يقصد ما لا وضع له. معنى أن الجهة مقصد المتحرك والمتحرك لا يقصد ما لا وضع له. تمام. ودبيدا جوتبو أو أبيك وضعه هبة إشارة توجيهية. إيه راسته. أبيك وضعه هبة إشارة توجيهية. فيبين بهذا القياس أيضا أن صورة القياس الثاني من المذكورين وإن كان بينا أو بحسب التصديق فإن لميته في نفس الأمر يعني أب كما بنتيا وجد حقيقة موقوفة على هذا القياس موقوفة القياس أولا. هو أن يقال كل جهة أن يقال كل جهة ذو وضع. لا سيدا كل جهة ذات وضع. هر جهة كل وضعك وكل ذي وضع جي قابل للإشارة الحسية. وهو أن يقال كل جهة ذو وضع. ذات وضع نعم سيدا. لا إذا جهة ذات وضع ذو وضع أن كل باعتبار كله بذو باعتبار جهة بذات فرقنا. تمام. Ve kullu zî wed'in qabilun lil işaretil hissiye. Mene. Kulli ê ku zî wed'e be qabil e ji bo işareta hissiye re. Rast e. Eva bû açix yanî net e yanî yanî kara tişta tune ye. Tê fehmê menê. Ji xwe ji îbareyê metnê da te fehmê ya şerhê pir yanî anî bi usula Qaîdê quralên mantiqê bi usula mantiqê îsbat kira û qed. Îsbata quralên mantiqê her du qiyasa jî da îsbat kirin. Xweş e belê. Yani qiyasa ku cihet zî wed'e ame û zî wed'e jî îşaret tê kirinê balê. Yani demekî cihet heye Belê. Tiştê ku hebe îşaret jî tê kirinê balê va ne ji wan tiştê ku yanî navê wan heye cismê wan tune ne ji wan e. Tamam. Ne ji wan e. Wisa dibêje. Piştî ku heye îşaret jî tê kirinê balê va piştî ku îşaret tê kirinê balê va o halde demekî ji vî tê famkirinê cihet ji meqûlatê ji meqûlatê yanî tiştê ku tê pê xeberdanê û mana zî wet'e manakî ku mewdûe ye piştî ku mewdûe ye û îşaret tê bal kirinê ve mewcûde ye piştî ku mewcûde ye dengê tê te bû hebûn bû cisim. Ya ji meqûlata ye ya ji meqûlata ye. Divê ji meqûlata ye belkî rast e. Ew meqûlata dê eyne û eyne û kem û wan meqûlatê eşere hebû. Ana ew ne ji wan meqûlatê eşere ye. Yanî ku dibê meqûlatê yanî ji qewlê ye ha. Ji telafuzê ye manayê ev a. Ê tamam. Yani ku divê ev cihet ji meqûlatê eşere ne ji meqûlatê. Meqûlatê eşere de cihet tê tune yek. Merhaba. Mana ku divê meqûlat de yanî ji qewlê ye, telafuzê ye. Telafuz pê tê kinê yanî tu kelîmekî zî weda ye. Tamam. Ku mewdu weda wî heye îşareta wî jî heye. Îşaret jî tê kirinê bi walê ve. Tamam. Ma mesela qîcec bîcec kelîmekî ne weda wan tune li qarşî tişkî nînin. Ev ya dikarî bibêjî ev ya ye. Yani bê mane ne. Mane ki ji wan re natiye bellî kirin. Kelîma bê mane ve dikarî îşaretê bal wê tiştê bê mane ve bikî. Nayê kirin. Belê. Çimkî jê re maddekî wî tune, tişkî wî tune heta tu îşaretkî balê ve bê kirin. Qarşilixa tiştekî manekî natiye danîn yani ya lafz heye mane tune belê. Ya cihet wisa nîne. Cihet zawat e îşaretê balê ve jî heye. Belê. El feslu rabi'u ve selasûn. Belê. Mesela bir çar û 34a. Ev ê fasla îşaret. Fasla îca îşaret vekî. Ev ewil ew jî îşaret bin ev jî îca îşaret. Belê belê. Ya dibê çi? Dibê lemma kanetil cihetu zate wad'i. Belê. Wexta ku cihet zatul wad'i bû. Erê. Yani kelîmê mewdûe bû. Erê rast e. Piştî ku zatul wed'e be feminel beyinî açiq e ku enne wed'a fi imtidadî mexezîl îşaratî îşaretî. Enne wed'a fi mex imtidadî mexezîl îşaretî wel hereketî. Ê me goş xwe yanê ew ê wed'a wî li qarşîlixa ya îşaretkî bal ve were kirin ya hereket bal ve were kirin. İmtidada mexezê îşaretî û hereketê. Tamam. Welew kana wed'uha xaricen an zalike. Yani ji mexezê îşaret û hereketê derketî be. La kaneta îşaret û hereket leyseta îleyha. Ew îşaret û hereket bi bal cihetê ve nebûna. Çê nebûna. Ev imtida mexezê imtidada vana nîbiya ew ê bava çê nebûna. Belê. Yani wexta ku cihet xwedî wed'e nebana û îşareta bi balê ve tune bana, di van hediya yuqsum bana, em ew ê gavê îşareta bi balê ve jî nate kir. Erê. Belê. Ew îşaret û işte hereketa balê ve çê ne. Ne îşareta balê ve vate kirin, ne hereketa balê ve çê bibûne. Ya hereketa jê dûrbûn çê nebûne. Erê rast. ثم هي جهة إما أن تكون منقسمة في ذلك الامتداد أو غير منقسمة. ثم هي سيدا ثم هي إما أن تكون. ثم هي ثم هي جهة جهة. تمام. ثم هي جهة إما أن تكون منقسمة في ذلك الامتداد. ثم يقول أن وضع في امتداد مأخذ الإشارة والحركة. تمام. أن تكون هي ثم هي إما أن تكون منقسمة في ذلك الامتداد أو غير منقسمة. تمام. ده امتداد ده يا تقسيماوي تكرني يا نيكرني. تمام. فإن كان منقسمة. تمام. قد جهات تقسيماوي بكرني. إذا وصل المتحرك إلى ما يفرد لها. تمام. أقرب الجزئين من المتحرك. وقتكم متحرك إلى ما يفرد لها تشتكتي فركني جهات رأي. جيش أقرب الجزئين. فإذا وصل المتحرك إلى ما يفرد لها جهات رأي وصل أقرب الجزئين من المتحرك ولم يقف. ماله؟ نسكني إما أن يقال إنه يتحرك بعض إلى الجهة أو يقال يتحرك عن الجهة. تمام يعني أو أبي جزء ما حركة بتكون أن راس جهة راس مثلا بيجن بعد فإذا وصل إلى أقرب الجزئين. تمام ونسكنها ولم يقف. تمام. الويت أن أقربية تجي نثكني إيجابيان يتحرك بعض بشتيفيا إلى الجهة يا ديشتا هيج ببال جهة وهرة أو ويا أو يقال يتحرك عن الجهة يا الجهة دور كذا. من لم يخلص أزورا ما قلتش لا أقرب الجزئين من المتحرك ولم يقف لا سكن لم يخلص. نخال يوي أوابا يا أوابا يا إما أن يا يا دور ببه. إما أن يقال إنه يتحرك بعض إلى الجهة يجوي جزء أقرب جي إيجاد شبال تم جهة ما ياجي أو يقال يتحرك عن الجهة يعني الجهة يقدر باص به. إن كان يتحرك بعض إلى الجهة. تمام. أجاكو دبشتك أني ذيك بو أجاب بالي ما حركات بك ويقع فالجهة وراء المنقسم. أنا. جهة بو باش تشتكي تقسيم كني بو باشوي. أنا. يا وإن كان يتحرك عن الجهة. بدود كذا. فما وصل إليه هو الجهة لا جزء الجهة أو جيجو جيجي عين جهة أو ده جزء جهتين يعني أنصن أو. أي راست. فتبين جدي ظهر بكو أن الجهة حد في ذلك الامتداد غير منقسم. يعني جهة حدودك هي دفي امتدادك جيش كي أنصن نقطاوي وجيب شنو يا وجي دور كذا يا جيب هي بيدا هره. يعني فتبين أن الجهة حدا في ذلك الامتداد غير منقسم. حدك أرض ما تقسيم كني ما دام مش فهو طرف الامتداد طرف للامتداد. وقابل طرف امتداده يعني طرف في مسافة أو جهة طرف امتداده وجهة لحركته جهة حركته طرف للامتداد وجهة لحركته. راستا إكوز على طرف الامتداد وجهة لحركته به فيجب الآن أن يحرص على أن يعلم كيف يتحدد للامتداد أطراف بالطبع. إني واجب أن يحرص بالتشويق كمان تلفي قطني بتشتي على أن يعلم. فيجب الآن أن تحرص على أن تعلم. جرت على أن كنت بك تشين بك كيف يتحدد الامتدادات. امتداد تعريفه وانشايتك كيف يتحدد للامتدادات أطراف بالطبع. يعني. Doğal olarak tarafê wan çawa sınırlandırmış dibe? Ewan wan buyuta wan dirêjaya wî cihetî çawa dirêj dibe gere biya were hînkirin. فيجب الآن أن يحرص على أن يعلم كيف يتحدد الامتدادات أطراف بالطبع. فيجب الآن أن تحرص على أن تعلم. أن تحرص فيجب الآن أن تحرص peki على أن تعلم على أن تعلم كيف يتحدد الامتدادات çawa tê hudûdkirî ji imtidada أطراف بالطبع أطراف طبيعي çawa ji wan tê hudûdkirinê وما أسباب ذلك. وما أسباب وسبب لا كيف يتحدد وما أسباب ذلك؟ أسباب مانا شنو؟ يتحدد للامتدادات أطراف وما أسباب ذلك. تمام. وأسباب شنو؟ Ev ya ji gere bê zanînê. أري. يعلم كيف يتحدد للامتداد أطراف وما أسباب ذلك. سبب vana jî sebebê van hudûdê wan imtidadata etrafê wan jî çi ne? Sebebê wan çi ne? وتتعرف أحوال الحركات الطبيعية. وتتعرف أن تحرس أن تعلم وتتعرف. وتتعرف عين وسا خش. وتبزان بأحوال الحركات الطبيعية أحوال الحركات الطبيعية جي كنت بزان بي. عين وسا. حريص سرفانا بيش. Peki ya çit beceriya. معنى في كلام أبو علي سينا چیه؟ يريد بيان ماهية الجهة. يريد بيان ماهية الجهة. يعني أبو علي إذا ذكر بيان حقيقة الجهة الجهة شيء بيان حقيقته. وإنما أخره إلى هذا الموضوع بيان ماهية كما أني سوني دا درخص. لأن من الواجب بيان تقديم الأنية على بيان الماهية. هو عبارة واجب تقديم بيان ماهية ماهية بيان أنية السر بيان ماهية. أنية شو يعني؟ أينية يا أنية. أين يعني نقية. أينية نينا أنية سا أني. أين أنية لي أيني أني أي أنيتي. أنية أنا أينية. على بيان الأنية. أنا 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 هي أنا. يعني أن كيف عين السياق. نعم. تمام. أنيتوي أنيتوي أن يعني شواية. تمام. أنه أو شواتياوي لسر بيانا ماهيتي عولي شواتياوي فهم بك باش ماهيتاوي. تمام وش؟ تبين أولا بيان كر أول مصنف أنها جهة موجودة وأنيتاوي. ثم بين أن وجودها على أي نحاء الوجود. بيان كر كو وجودها جهة لسر كيجا طرف وجوده. كيجا طرف وجوده يعني سر طرف كيجا طرف وجوده يعني طرف وجوده كيجا طرف ده. وي بيان كر على بيان يعني أي طرف الوجود. ما كثر بيان الماهية. يعني عود كيا طرف وجوده يعني طرف أو كذا طرف سوني ده. يعني طرف سوني ده إيش كي على جهة جهة دبا طرف سوني ده يعني. يعني جوي مادة شنو مثلا أو başlamış dike yani em bijin arabaki vacibete أو ya tarafı وی em bijin sonra kuleye tarafı وی راست çep eğer sağ sol falan jivi başlamış dike. Yani. Jî baştan bî. Sime beyene, sime qesede beyan el mahiyeti. Pêra qesda beyana mahiyeta cihetê kiriye. Yani piştî ku eyniyeta wî beyan kir, hêja îja dest pê dike mahiyeta wî dibêje. Ala û heye mahiyet jî ala ma heqeqehu serûmayê ku musannifê tesbîta wî kiriye, mahiyeta cihetê ev e. Tarafun lil imtidadi gayru munqasimî. Menim. Tarafun lil imtidadi gayru munqasimî. Menim. Tarafe ji bo imtidadekî re, varlixekî re ew taraf jî nayê teqsîmkirinê. Yani mesela rastê wî ye, çepê wî ye, ew a rast e, çep ew yani ew rast û çep nayê teqsîmkirin, rastiyet û çepiyeta wî. Yani ew rastiyet nabe du heb rast ya du heb filan tişkî din. Ji tevî de rastê wî tê gotin ya çepê wî tê ya pêşiya wî ya paşiya wî tê gotin. Ve inema yetehaqqaqu zalike liwucubi tenahil imtidadati. Ve inema ala megoçi sima qasada beyan el mahiyeti ve hiye ma ala mahqev tarafun imtidadi tarafun gayru munqasimi. Ve inema yetehaqqaqu zalike ku tarafun gayru munqasimin ev ya jî heqeq dibe liwucubi tenahil imtidadati. Yani ew imtidad gere tenahiyeka wan hebe. Onun çekî wan hebe ku viya be taraf. Yani Tarafı wî çêbibe. Fetaraful imtidadi bi nisbeti ilel imtidadi. Tarafı imtidadi bi nisbet bal imtidadi de nihayet. Yani huwa taraf. Rast. Tabi soniye ku dibe taraf ku ne soni be nabe taraf. Rast. Dawiya yani ew imtidad diqede ku indî ku tarafê wî rastê wî çepê wî saxê wî solê wî çêbibe. Men. Nihayetun ve tarafun. No, nihayetun ve tarafun. Men. Ve bin nisbeti lil hareketi vel işareti cihetun. Men. وإنما يتحقق ذلك لوجوب تناهي الامتداد فطرف الامتداد طرف الامتداد بالنسبة إلى الامتداد نهاية وطرف وبالنسبة إلى الحركة والإشارة جهة. Men. نوارة بالنسبة بالحركة وإشارة ذا جهة تقول نجي. Men. Yani بالنسبة بالوي varlığa kutudbi tarafı emmejin. Emme rastı Arabi, çepe Arabi ve yahut da rastı Ali, pişyavi, paşyavi, rastı vi, çepe vi, seri yavi, binyavi kutudbi jî nispet bi bal Ali ve dengim tete tarafı. Men. نانا بالنسبة بالنسبة للحركة بالنسبة بالامتداد و نهاية طرفه بالنسبة بالحركة وإشارة و جهة. جهة. Tamam. وما في الكتاب ظاهر. Tabii. كتاب ده بحث كريا أبو علي أتشخ. Men. ولقائل أن يقول أواتش بيجي. إنه قسم الحركة الآخذة نحو الشيء ذي وضع تقسيم كريا أبو علي الحركة الآخذة نحو الشيء أو حركاك برخ بال شيء ذي وضع أو حركاك تقو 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 يك ناي تقسيم كني غير منقسمين. يعني تقو نورا تقو بالنسبة تقول كي تشبني على ما حق طرف للامتداد غير منقسم. تقول غير منقسمة. إذا كنت السلفي غير منقسمين أو احتراز كيك. ولقال نقول إنه قسم الحركة الأخيرة نحو الشيء ذي وضع تقسيم يكر إلى حركة إليه وحركة عنه. راست أنا أقول يا جزء قريب دچه دیگه جهت یا جهت در باست من. يعني جي دوت كذا. تمام. أي حركة قرب وحركة بعد. تمام. وهذه القسمة حاصلة بالقياس إلى ما لا ينقسم في جهة الحركة. أذي وهذه القياس. وهذه القسمة ev teqsîma îla û en. Tamam axiretun ileyhi ya anhu. Yani ya cihetê qurbê ya cihetê bu'dê. هذه القسمة حاصلة بالقياس إلى ما لا ينقسم في جهة الحركة. Ev ya hasil بالقياس ببالو ما يكون تقسيم كني di cihetê harekê de ev ya بالنسبة لي ev ya qiyasawiye. Çawa yani? Çünkü bini وهذه بني وهذه القسمة أبقى تقسيمها كتبي إلى وعن. أنه قسم الحركة الآخذة نحو شيء ذي وضع تقسم إلى حركة إليه وحركة عنه. تمام أو شو؟ تلك الديابة. يعني حركة قربية أبعد وهذه القسمة حاصلة بالقياس إلى ما لا ينقسم في جهة الحركة. هذه تقسيمة حاصلة ببالوي ما يكون جهة حركة تقسيم تيتنه. ماله. واجد جهة حركة تقسيم دكي. تبي عنه يا إليه. إيه. يجي جرق تقسيم تيتنه به. إجوا أما بالقياس إلى ما ينقسم فيها فغير حاصلة. إلى ما ينقسم فيها إيه كنت لا تقسيم كريا كذا زكاة. كما لأن هناك قد يكون قسم آخر هو الحركة فيه أو حركة كنت كذا زكاة يعني حركة قربي وبعدي تنينينة بدا حركة كنت كذا زكاة ها مالك. وإيراد قسمة لا يصح بالقياس. وإيراد قسمة لا يصح بالقياس إلا إلى ما لا ينقسم في بيان أن الشيء غير منقسم مصادرة على الموضوع. إرادة تقسيمة كي لا يصح نصح هي تقسيمة بقياس إلى ما لا ينقسم بقياس بال تشتي كنا تقسيم كنا أو تقسيمة تشتي كنا تقسيم كنا إرادة تقسيمة بكي في بيان أن الشيء غير منقسم بيان تشتي نتاي تقسيم كنا أو بيان تقسيمة بكي هذه مصادرة مع المطلوب. أو تشتي تذي ناي تقسيم كرني أو تويتني تقسيم كي بني تقول طرف غير منقسم. يوات التقسيم بكي ببال دربون ونزبوني فتكرت تو يعني تقول تقسيم تنابي تذي ناي تقسيم كرني أو تتقسيم كر أبا تقول طلبا ويدكي طلبا غير منقسم دكي وتتني تقسيم دكي تهجم على السر تشتكي الطلبات تهجم على الترويج. تبخو yani meydanı. Evet. Yani tevi saldırmış ister bir kutu bir saldırmış ister bir tevi bu xarab kir. Ve nay taksim ki ve taksim ki vel cevabı. Ama cevaba biya bidin ku nay taksim kirin. Çünkü تجي دور كبي يجي ناس كبي دور كتلو ناس كتل aynı cihet aynı yeke yani nokta kiye. Yani تجويد نقطة يا تدور كبي يا تجي ناس كبي. يعني أن الحركة في الشيء المنقسم أن الحركة في الشيء المنقسم لا محالة لا محالة تكون إما عن جهة وإما إلى جهة. نعم لا محالة إما أن تكون عن جهة وإما إلى جهة. إيش خد بيك يعني نبى تقسيم. والجواب أن الحركة في الشيء المنقسم. تمام. حركة في الشيء المنقسم شيء منقسم بحركة لا محالة أن الحركة تكون إما عن جهة وإما إلى جهة. يعني يعني جي دورة يعني نزبال نزوين أبالي. يعني ويعود القسمان الأولين أولا. ويعود القسمان الأولان. هذا قسم أول يعني كتبون يا نزبون يا دوربون إيه تيرا درنكت. يعني وإلا فجاز أن تكون جهة الحركة هي المسافة التي تقطع بالحركة وهو محال فإذا القسمة حاصلة. نعم. مقولك أن الحركة في الشيء. تمام. Bize hereke me got du ne. Yan îlaye yan ene. Erê. Ya ku tu bêjî bînî û çincî qismî ku têkî hereka fîşeyî enne el herekete fîşeyî el munqesimî ew şeyê ku munqesim e hereke yan îma an cihetîn we îma îla cihetîn ya yan cihetê qurbê ve ya cihetê bu'dê ve yanî ew hereka fîhî ew tişkî zêde nîne yanî. Ha, belê. Ê ku wisa be yan fîhî be yan enhû be ve yaûdul qisman el ewwela her du qismê ewel ku fîhî çi bû ya enhû ya qurbûn ya bu'dûn bû ew derketin fîhî derneket. Tamam. Ve illa caze en tekune cihetul hareketi hiye el mesafetu leti tuqta'u bil hareketi û mesafa bi herekê tê qetilkirinê we we mehalun. Çawa yani? Ve ila en tekune cihetul hareketi hiye el mesafetu. Ku cihetê herekê mesafe be elletî bi herekê tê qetilkirinê ew ya nabe cihet ew ya nabe yanî son nuqte. Nabe son nuqte. Ku heta ku son nuqte be bi enhu ileyhi de ya dernakeve. Son nokta bes ku son nokta ya enhu ileyhi tune yani ew ez ku ew jî pêva tişkî tune ye ku nêz be nêz be dûre be dûre yani. Mele. Binê. والجواب أن الحركة في الشيء المنقسم الشيء المنقسم أن الحركة في الشيء المنقسم وإلا ضم وإلا. والجواب أن الحركة في الشيء المنقسم لا محالة تكون إما عن جهة وإما إلى جهة إما عن جهة إما إلى جهة ب حركة الشيء وقف ويعود القسمان الأولان قسم أول إيه بعدي دركت. تمام. أبي فيه درنكت. تمام. وإلا فجاز أن تكون جهة الحركة هي المسافة التي تقطع بالحركة جهة حركة أو مسافة تقطع كني بحركة كتوزع بدون محال. شو يعني؟ جهة حركة مسافة تقطع بحركة. أم دبين كي صون نقطة. إيه. يكو مسافة هبه نبو صون نقطة. أن تكون جهة الحركة هي المسافة التي تقطع بالحركة. Halbuki em dibên son e îma îla we îma ene. Ku ew hera bikeve zikê nîne çimkî nakeve zika. Ketin tune ye. Ji ketin tê hebe gere boşluk hebe tê de. Tamam. فإذا القسمة حاصلة في جهتين يعني bu hasıl bir cihetene bu hasıl fihi tune yani. Tamam. Me got tişt nakeve tişta berê me ya beyan kiriye. Bele. Esabakum Allah khayr. Nakeve Gere boşluk be. Bele. Tamam mesela. Evet Feycin. Şu madde çizgi. Emanet-i Xuda xatirete.